قال أبو دافر كلكم تمشوا على صرف عدي، كلكم تسعوا في الأرض الخراب، كلكم تنسحبوا لا جاء صرف نقدي، تفرحوا بالحرب لا قالوا انسحاب. احجري البنادق فوقهم وهدي، وانزلي عليهم يا الغذايف كالشهاب، نكون ولا نكون هذا خذه وعدي، لا ولن نقبل للجنوب الا اغتصاب. يقول ارحبي الحرب يا يوم سعدي، يقول ارحبي الحرب يا يوم سعدي، حل تغابنا على ذيك التباب، يا جبهة الشيخ سالم اليوم عدي، كمن اندفن بجيشهم تحت التراب. يقول كمن اندفن من جيشهم تحت التراب، وانت يا العوبان هدي اللعب هدي، اغلع الشيطان والبس الحجاب، اخبار قومك شفاجت لعندي يوم ما تبرقعوا وخرجوا بالنقاب، والماربي لا دخل يلطم بخدي، والشاهد الله شديد العقاب. قال أبو فهد يا مرحبا والحرب حربي هدي، جاهزين للحروب ولبسنا القعاب، جاهدناكم بدين نعلن تحدي، ما قاتلناكم علشان الرتاب، اتقارح يا مدافع فوقها مشدي، وعززي بالسلاح والذخائر والقعاب، قتال هذا عهدنا وعهدي، ولا نقبل لزايد أي جواب. قال قتال هذا عهدنا وعهدي، ولا نقبل لزايد أي جواب، وارحبي يا الحرايب يوم عيدي، جاهزين ومستعد حاضرين لا غياب، ويا قص الحروب بالهدف شدي، واليد على الزناد وجاهز الضراب، ومن لعب بالنار بايحرق اليدي، ما يمسك السلاح إلا كبت المدراب. قالوا من لعب بالنار بايحرق اليدي، وما يمسك السلاح إلا كبت المدراب، تعال أول شي خذ لك دورة عندي، ولا سوي لك بوتره وصباب، والماربي والشمال احنا لكم أسيادي، اذكروا يوم ما قرحنا لكم الرقاب، جبرني الوقت واضح ردي، واستعجلت عليكم بالرد والجواب، جبرتني بالكلامك والتحدي، بكلام فاضي كلام خياب، وتعلمت الكلام من أبي وجدي، إن الأسد ما تلعب عليه حتى الذياب، إن الأسد ما تلعب عليه حتى الذياب.